لفٹ کرتے ہیں بتاؤ اے علی والو میری تلوار کیسی ہے آئے آئے بابا مہربانی بہت اچھا زندگی دراز ہو نبی ہیں علی کو ولی کہنے والے نبی ہیں علی کو ولی کہنے والے میں فقراء دی نگری جنانا کہ دو سطرے تے حوالے کرنے ہاں توجہ دا طالب ہاں سان چامڑا دن بدار کرنا نبی ہیں علی کو ولی کہنے والے ولی بن گئے یا علی کہنے والے بولو بابا بڑے نا بولنا کیا بولنا بڑی مہربانی بہت شکریہ اس بچرتے بے بار بار پیدا اس بچرتے یعنی اس انسان دے توجہ دا طالبہ قصیدہ نہیں پڑھ رہا فیصلہ بات آلیا عقیدہ پہ پڑھ دا تھوڑی توجہ دا طالبہ سر چاوڑا سین بدار کرو میں کہہ گیا کہ بھائی اس بشر تے خدا دا کرم ہو گیا میرے مولا او آوے تے اے نہ آوے
میں سبیریل نہیں ویکھیا میں دستا ایک بندہ جو نہیں آندا کیوں نہیں آندا او دی مجبوری میں دسنا او سامنے دی کوئی نہیں پوچھو مدثر اقبال کیوں نہیں آونا میں دسنا میں کڑ گیا کہ بھائی میں بسم اللہ کرا الحمدللہ اچھا بھائی جان حکم دی تعمیل کردا حکم دی تعمیل کردا ایتھائی منبر تے کھڑو کے بزرگ لک سلطان اللہ بابا امک بچ پھکی مرحوم منبر حسین تے کھڑو کے دنیا والے دے پاسے ویکھا دے ہیں لفظ دنیا تڑپ دی سینے
نوكرا نوكرا نوكرا